غریبی ءِ خاطرا کاروبار کاں، چہ وتی چکے لاپ داں، تا اوار جنت و با کہ منا استیں زر بدیے۔ ہرچی زر لوٹگ بوتگ تو زر ہم داشتہ، نوں آزاد بوتگ، اے راستی ہے؟ نہ، اے اغوا کارانا زر دیگہ ہچ وڑا حق نہ۔ واجہ تئی باز منوارا تو گدروشی پوائنٹ را وھد دیگہ۔ سر، منی حالا کیچ ءِ ہرچی کہ مردم ادا نشتگاں زہرشانی ہوار آں، ایشاں چہ گیشتر تو شرتر سمجھے، تو شرتر فیل کنے، محسوس کت کنے کہ یک مردمی ءِ گار و بیگواہی چی فیملی چچو سفر کنت۔ کسے تئی ہم گونڈوک یا چو اغوا برے تاوانانی کرا بوتگاں۔ تو اے تکلیف و درد ءَ تو چون چارے، چی گوشگ لوٹے؟ بہرحال، اے انچیں دردے کہ ہر کسی کہ لوگا اے چیز بوتا، آ وت زان کہ من چنچو پریشان بوتگوں، چنچو من استیں، منا استیں انچو پریشانی بوتا، حدا چہ زیادہ کہ من وتی آ پریشانی ءَ برداشت کت نہ کنیں۔ انتہائی سک پریشان بوتگوں۔ ظاہر ہے، اے انچیں عملے اے مردماں ادا کہ ایر کتا، اغوا برائے تاوان، کہ یک مردمے وتی استیں غریبی ءِ خاطرا کاروبار کاں، چہ وتی چکے لاپ داں، آ کہتے ہیں آئی ءَ را اوار جنت و با کہ منا استیں زر بدیے، منا پیسہ بدیے۔ کجام حوالہ ترا پیسہ بدیاں؟ کجام مقصد ترا پیسہ بدیاں کہ ما غریبیں مردم بوتگاں کہ ما وتی استیں غریبی ءِ خاطرا اے استیں کاروبار کنگا ہاں، پہ اے واسطہ نہ کہ ما ترا استیں زر بدیاں نو پریشیا۔ انشاءاللہ ما عزم کتا کہ ما اے قربانی دیگا بالکل تیار ہیں۔ ما استیں سجیں وتی استیں عوام آرا انتہائی ما آنی مشکور ہوں کہ ساری ءِ ریلی ءَ، 5 تاریخ ءِ ریلی ءَ مخلوق ءَ شریں وڑے ءَ بھر زرتگا اور مئے استیں ریلی ءَ را کامیاب کتگا، مئے چک بازیاب بو۔ بلے ما انو ہمے وڑ گوشگ لوٹیں استیں اے سرکار ءَ را کہ انتظامیہ ءَ را کہ شما چو ناوس مہ بے کہ استیں شما اے ادا سر عام چار چار مردم کلاشنانی گوما بیت انت تو استیں غریبیں طبقہ، کاروباری طبقہ ءَ را بدبائینیت تو آئی ءِ استیں سرا آئی ءَ اٹیک بکن تو آئی ءِ چکا ببا۔ ما انتہائی وتی استیں علاقہ ءِ، خاص کر کیچ ءِ اور خاص کر آفسر ءِ انتہائی مشکور ہوں کہ منی یک آواز یا پورے آفسر جی چست بوتا۔ انشاءاللہ اے وڑیں حرکت کہ بہ بی ما وتی سجیں کیچ ءِ مردمانی اور انتہائی مشکور ہوں کہ مئے آواز ءَ گوں ما آواز ملائینتا اور مئے استیں ہم کوپگ بوتگاں تو وتی استیں اے ریلی ءَ را کامیاب کتا اور ما ہمے اغوا کارانا اے میسج ءَ دیگ لوٹیں کہ شما استیں شاہنواز ءَ باعزت واپس بیارے، ورنہ مئے اے استیں تحریک دیما بھی رو، آئندہ بھی دیما رو اور ادا نہ اوشتی۔ جب تک شاہنواز بلوچ بازیاب نہ بی، ما انشاءاللہ اے تحریک ءَ دیما بریں۔ واجہ تو وت ہم گو کہ مردم 4 کلدار کمانی وتی چکانی فیوچر ءِ واسطہ، وتی شری زندگی گوازینگ ءِ واسطہ۔ بالکل۔ او سر، اے ہم گوشگ بوگا انت تئی چکے آزاد کنگ ءِ واسطہ ترا چی زر لوٹگ بوتگ، تو زر ہم داشتہ، نوں آزاد بوتگ، اے راستی ہے؟ نہ، بالکل اے گپ ما اے بالکل قربانی داتا، من گوشتا ما استے ہچ وڑا اے استے اغوا کارانا زر دیگہ ہچ وڑا حق نہ۔ من نداتا و ندینے، ما استے درسیں وتی علاقہ ءِ مردماں گوشیں تو کہ شما استیں اے وڑیں استیں غلط کارانی واسطہ ہچ وڑیں زر دیگا تیار مہ بے اور ما سجیں وتی مردمانا گوشیں کہ استیں شما استیں یک جاگہ بہ بے، انشاءاللہ مئے درسیں مسئلہ حل باں۔ سر، گڈی جست ایشی، تئی چک چونکہ دومی رندی برگ بوتگ، تو نوں وت محفوظ وترا سمجھگا، وتی چکاں، وتی فیملی تو محفوظ سمجھگا، وتی نوں محفوظ آں یا نہ؟ من بالکل وتی منا ترس بیم ہچ وڑے نیستے۔ من زانی کہ ما یک جاگہ بہ باں، مئے توکا احتیاط بہ بی، مئے توکا یکجہتی بہ بی، ہچ وڑیں استیں اے دز و ڈونگ مارا ہچ وڑا ہچ کت نہ کناں۔ ما استیں وتی قوما را، وتی استیں مردمانا اے استیں میسج دیگ لوٹیں کہ ہر وقتا یک جاگہ بہ بے، انشاءاللہ اے ہچ کت نہ کن مارا۔ مہربانی سر، thank you.